Nous sommes réunis pour vous parler de Hijaz Marais, que certains d'entre vous maintenant connaissent très bien. Donc l'objectif aujourd'hui, c'est de clôturer l'année scolaire de 2017-2018 par la compétition nationale qui a eu lieu ce matin. Et nous allons élire une junior entreprise catégorie lycée et une autre université qui vont représenter le Maroc en novembre auprès de 14 pays de la région MENA. Donc une vraie fierté pour nous, parce que franchement, c'est de super projets très créatifs. On va aussi fêter l'ouverture de l'année scolaire 2018-2019 avec trois nouveaux projets. Jusqu'à présent, on n'intervenait qu'au niveau des collèges, lycées, universités. Et maintenant, on va intervenir au niveau des écoles primaires à travers un projet Jama'ati. Jama'ati, c'est pour expliquer aux jeunes de manière très sympathique et très ludique comment ça fonctionne un pays, une ville, qu'est-ce qu'une administration, à quoi ça sert les impôts, c'est quoi être citoyen, voilà. برنامج جماعتي هو برنامج ديال الابتدائي اللي هو بحال داك الدرس ديال التربيه الوطنيه اللي كان عندنا شحال هادي كنحاولوا بان التلميذ من الصغر ديالو يفهم لي برينسيپ الاساسيات ديال التدبير يعرف الجماعه اللي هو ساكن فيها كيفاش كيتم التسيير ديالها مثلا النقود منين كتجي دار السكه البنكه كيفاش كتعامل البنكه مثلا صاحب الدكان كيفاش كيصرف الفلوس ديالو كيمشي يجيب المواد الاوليه من بعد كيصنعها من بعد كيبيعها من بعد داك الربح كيديه للبنكه ايتترا الى اخره ومن بعد عندنا برنامج اخر اللي درناه مع جوجل اتفاقيه مع جوجل اللي هو الهدف منه هو كيعرف الشباب اللي كندربوهم على كيفاش يستعملوا الانترنت باش التسويق يلقاو مثلا لي كليون ديالهم كيفاش يسوقوا داكشي اللي البضاعه ديالهم ايتترا والبرنامج الثالث هو كوبر اب اللي هو خاص بالتعاونيات كنمشيو عند التعاونيات كنساعدوهم بانهم ينميو المشروع ديالهم ينميو داك الشبكات ديال التسويق ديالهم ينميو البرودوي ديالهم باش يكون في واحد الجوده اللي يمكنهم بانهم يكتسبوا واحد البلاصه ديالهم في السوق وتكون استمراريه في العمل ديالهم اذا من ناحيه عدد الشباب اللي إنجاز المغرب دربات من نهار نشأت حتى اليوم أكثر من 100,000 شاب.